دروت و درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتت، امروز بہاراں باتت، گم و گڑتی مگندات۔ شرپمنداں، گوستگیں روچاں ما کتاب بلوچی دستونک ءَ کہ ما بندات کتگ ات، بلوچی دستونک ازم و بنگپ کہ ایشی نبشتہ کاریں رحیم بخش مہر، ما شمئے دیما شنگ و تالان کتگ ات بلوچی دستونک ءِ بنداتی دروشم۔ مرچی من گوں شما شنگ و تالان کناں بلوچی دستونک ءِ سرا فارسی و اردو ءِ اثر۔ بلوچی عہدی شاعری ءِ تاریخ باز کوہن انت۔ عہدی شاعری ءِ زمانگ گوں ہما دور و باریاں بندوک ات، وہدے بلوچ 13می کرن ءَ چہ ایران ءَ دیم پہ بلوچستان ءَ مزنیں کساسے ءَ لڈ و ریچ کننت۔ اولی دور ءِ شاعری کہ چاکری عہد ءِ شاعری ءِ نام ءَ زانگ و پجارگ بیت، گیشتر ہمے دور و باریگ ءَ گوں سیادی داریت۔ بلے اے دور ءِ شاعری اگاں لسانی سرشون ءَ وانگ و تپاسگ بہ بیت، تہ ہمے درا بیت کہ سری زمانگ ءِ شاعری ءِ تہا عربی و فارسی زبان ءِ ہچ وڑیں اثر گندگ ءَ نئیت۔ اے اثرات بنگپی و ازمی بنیات ءَ ہوں گندگ نہ بنت۔ گیشتریں شاعری لسانی، بنگپی و ازمی سرشون ءَ زگریں بلوچی رنگ و بلوچ چاگردی زندمان ءِ اڑ و جنجالانی درشانی رنگ و دروشم ءَ درا۔ بلوچ ءِ گوں ایران ءَ کوہنیں تاریخی، ربیدگی، سیاسی و لسانی نزیکی ءَ ابید ہمسری زمانگ ءِ شاعری ءَ وانت تہ مردم بہ مانیت کہ انچو نزیکی و ہمبستگی ءَ ابید ہم نہ تہنا بلوچی زبان ءَ وتی جتاہیں رنگ و پجار برجاہ داشتگ، بلکیں پہوالیں بلوچاں وہدے وتی دلی مارشت و زند ءِ رنگ و دروشماناں شہری گوناپ دات تہ پہ وتا چٹ ءَ جتاہیں درشانداب و جتاہیں رنگ و آئلے ءِ ہمراہی ءَ زگریں بلوچی زبان و بتل گوں مزن ازمی شیواری ءَ دیما آورت۔ کوہی سلسلہ و گیدی شعری روایت ءَ بگر داں مزنیں مدتے ءَ ہمے رنگ و داب ءَ برجاہ منتنت۔ دو ہمساہگیں ملک و زبان و راج ءَ ابید ہم بلوچ راج ءَ وتی جتاہیں درشانی پجار و ارزشت ءِ مہکمیں بنیات ایر کتگ۔ بلوچی شاعری ءِ سرا فارسی و عربی زبان ءِ اثرات 19می کرن ءَ گندگ ءَ کاینت۔ اے کرن ءَ ماں بلوچستان ءَ فارسی وتی پادانی جم دارگ ءَ سوبین بوت و ہمینکس کہ وانندہیں مردم است اتنت، دراہینانی وانگ ءِ وسیلگ فارسی ات، چوشکہ اے دور و باری ءِ گیشتریں شاعر فارسی وانندگ اتنت، پمیشکا اشانی شعرانی تہا فارسی ءِ لبزانی کارمرزی ءَ گیشی ات و عربی زبان ءِ لبز ہوں چہ فارسی ءِ راہ ءَ بلوچی ءِ بہر جوڑ بوتنت۔ ایشی ءَ ابید نیگراہی فگر و لیکہ ہوں اے وانندگیں مردماں بلوچی شعرانی تہا ہوار کنگ بنا۔ اے وڑا بلوچی عہدی شاعری کہ وتی اولی دور و زمانگ ءَ زگریں بلوچی رنگ ءِ تہا ات، 19می کرن ءَ چہ فارسی و عربی زبان ءَ اثرمند بوت۔ اے دور و باری ءِ شاعری ءَ را ملائی عہد ءِ شاعری ءِ نام ءَ یات کنگ بیت۔ اے عہد ءِ گیشتریں شاعر وانندگ اتنت و آیاں ماں عربی و فارسی زبان ءَ علم دربرتگ ات۔ بلوچی عہدی شاعری ءِ اے دومی دور ءَ اے نوکی الما دیما اتکگ ات کہ فارسی و عربی لبزاں بلوچی شاعری ءِ تہا جاگہ کت و پدا بلوچ چوشکہ نیگراہی مردم اتنت، پمیشکا آہاں وتی لچہ ءِ بندات ءَ پاک نازینک بزاں حمد و وزبت، بزاں نعت و منقبت، خلفائے راشدین و اولیاء اللہ و بزرگان دین ءِ توسیپ و ستا کت کہ عہدی شاعری ءِ اولی دور و زمانگ ءَ گندگ نہ بیت۔ دومی ایش کہ فارسی ءِ تہا داستان امیر حمزہ، جنگ نامہ، حضرت علی، قصہ ورقہ، گلشاہ و چشیں بازیں چیزاں چہ وہدے بلوچ آشنا بوتنت، تہ آیاں ہمے رنگیں لچہ گوشگ بنا کت کہ وت بلوچی شاعری ءِ تہا نوکیں تہرے ات۔ اے وڑیں شاعری ءَ بلوچ بنگپی جہت ءَ اسلامی لچہ، پیغمبری لچہ و کتابی لچہ گوشنت۔ اے زمانگ ءِ شاعری ءِ تہا کارمرز بوؤکیں چہر، شبین و تلمیح فارسی و عربی رنگ ءِ تہا ات۔ قرآن، حدیث و اسلامی تاریخ ءِ بازیں واقعہ و ہمے زمانگ ءَ بلوچی شاعری ءِ بہر جوڑ بوتنت۔ اے دراہیں چیزانی نقالی صورت ءَ دیما نیاتک انت۔ بلکیں ہما زمانگ ءِ شاعراں اے توامیں چیز ساچشتی کرد ءِ پدا ارتقائی درچ ءَ بلوچی شاعری ءِ بہر جوڑ کتگ کہ ایشانی وانگ ءَ مردم ءَ ہچ وڑیں وتگڑی ءُ ترپلی ءِ سما نہ بیت۔ ایشی ءِ سوب بگندے ایش بہ بیت کہ اے دور ءَ لہتے انچیں نام بلوچی شاعری ءِ تہا دیما اتکگ کہ آ ابرمی ازمکار اتنت ءُ آہاں وتی ساچشتی زور ءُ توان ءَ گوں اے توامیں کارپد ءَ را ازمی بنیاد ءَ دیمروی دات۔ دومی ایش کہ آ وہداں شاعری ءِ شری ءِ کیلو ہم ہمیش ات کہ آئی ءِ توک ءَ فارسی گپ گیش مان بیت۔ مزنیں مدتے ءَ پد وہدے بیستمی کرن ءِ نیامی دہک ءَ نوکیں شاعری بنا کنگ بوت، تہ نوکیں شاعرانی گورا وتی ہمے عہدی شعری مڈی است اتنت۔ نوکیں شاعری ءِ بنیات وتی عہدی شعری ربیتانی برہلاپ نوکیں شعری تہرانی سرا ایر کنگ ءِ جہد کنگ بوت۔ تہ اے پہ بلوچی شعری ربیت ءَ چٹا نوکیں تجربتے ات۔ آزات لچہ ءُ دستونک ءِ ربیت عہدی شاعری ءِ تہا نیست ات۔ نوکیں عہد ءِ شاعر چہ فارسی ءُ اردو زبان ءِ نوکیں شعری ربیتاں اثرمند اتنت ءُ بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءَ پیش آ وت ہم ہمے زبانانی تہا شاعری کنگ ءَ اتنت۔ ہاس دستونک بلوچی شاعری ءِ تہا درآمدیں تہرے ءِ صورت ءَ اتکگ ات۔ دستونک ءِ ربیت ءِ بابت ءَ مئے کواس جتائیں پگر ءُ لیکہ دار انت۔ یک ڈلے ایشی ءَ فارسی دستونک ءِ رندپدی لیکیت، دگہ ڈلے ایشی ءَ اردو زبان ءِ منتواری سرپد بیت۔ سید ہاشمی دستونک ءَ تچک ءَ فارسی دستونک ءِ رندپدی سرپد بیت۔ آ وتی گپ ءِ مناک ءَ نویسیت کہ نوکیں بلوچی شاعری ہوں اردو ءِ پیما فارسی دستونک ءِ رندپدی ءَ بنا کنگ بوت۔ بندات ءَ اردو ءِ پیما دستونکانی تب، اشانی بندات ءَ اردو ءِ پیما دستونکانی تب، اشانی جوڑشت ءُ ہیال فارسی ءِ نقل اتنت، پمیشکا بنداتی زمانگ ءَ بگر تاں 950 ءَ بلوچی دستونک ءِ ارواہ فارسی دستونک ءِ رندپدی ءَ اچ وتی رنگ ءَ گسر ات۔ سید ہاشمی ءِ ہلاپ پروفیسر صبا دشتیاری ایشی ءَ اردو زبان ءِ دین گوشیت۔ اے درگت ءَ نویسیت کہ بلوچی ادب ءِ تہا غزل ءِ دود چہ فارسی ءَ اتکگ یا چہ اردو ءَ؟ چوناہا لہتیں مردمانی ہیال انت کہ چہ فارسی ءَ اتکگ، بلے منی وتی جند ءِ ہیال انت کہ اے دین اردو ئیگ انت، پرچا کہ بلوچی ءِ ہما شاعراں کہ غزل گوشتگ، آیاں چہ گیشتر ہما انت کہ وتی شعری زند ءِ بنگیج اردو پربنداں گوں کرتگ اش۔ اے درگت ءَ نسیم دشتی اوں بلوچی دستونک ءَ اردو ءُ فارسی زبان ءِ ساہگ ءَ ردوم گندان ءَ وتی ہیال ءَ چوش دیما کاریت۔ بلوچی غزل بے شک اردو فارسی ءِ ساہگ ءَ سر چست کتگ۔ ایشی ءِ بنگیج ہما دور ءُ باری ءِ منتوار انت کہ ریڈیو پاکستان ءَ بلوچی پروگرام شنگ بیتگ، ماتاک اومان ءُ بلوچی چاپ ءُ شنگ بیتگ انت۔ بلوچی نوکیں شاعری ءِ بنداتی شاعر بلوچی ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءَ پیش اردو ءُ فارسی زبان ءِ تہا وتی ہیالانی درشانی کنگ ءَ اتنت۔ اشانی تہا میر گل خان نصیر، محمد حسین عنقا، اسحاق شمیم، دوست محمد بیکس ءُ ایندگہ گیشتریں شاعر بلوچی شاعری ءِ نیمگ ءَ آیگ ءَ پیش اردو ءُ فارسی زبان ءِ تہا شاعری کنگ ءَ اتنت۔ دومی ایش کہ اے گیشتریں شاعراں علم ءُ ہمے زباناں دومی ایش کہ گیشتریں شاعراں علم ءُ ہمے زباناں دربرتگ ات۔ بلوچی زبان ءِ تہا نویسگ ءِ رواج ہوں نیست ات۔ ہمے سوب انت کہ وہدے اے شاعر بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوتنت تہ اشانی علمی ءُ فگری پژدر ءَ اردو ءُ فارسی زبان ءِ اثرات است اتنت۔ بلوچی شعر ءُ لبزانک ءِ نوکیں دور ءُ باری ءَ بلوچی ءِ شاعر ءُ لبزانکارانی علم ءُ تربیت اردو، فارسی اسکول ءُ مدرسہاں بوتگ۔ آیانی سرا اردو، فارسی لبزانک ءِ خاص اثر ات۔ ہمشی ءَ شروعات ءَ آیاں ہم ہمے کشک زرت۔ اے دور ءِ شاعر ءُ لبزانکارانی زبان ءُ بیان ہم تمثیل، تشبیہ ءُ استعارہ ہمے تب ءَ داریت۔ بلوچی دستونک ءِ اولی شاعر بابا ملنگ شاہ انت۔ وہدے آئی ءِ شاعری ءِ سرا اے زبانانی اثر ءَ تپاس کنیں تہ آئی ءِ شعری درشان ءِ تہا تچک ءَ اردو شاعری ءِ رنگ گندگ ءَ کئیت۔ چوشکہ بابا ملنگ شاہ ءِ شاعری ءِ گیشتریں بہر نیگراہ ءُ صوفیانہ رنگ ءِ چاگرد ءَ تریت، پمیشکا آئی شاعری ءِ تہا انچیں لبز ءُ جوڑشت گندگا کاینت کہ اے رنگیں بزاں نیگراہی ءُ فگر ءُ ہیال ءَ گوں سیادی۔ پہ درور اے لبز ءُ جوڑشتاں بگندیت کہ پہک اردو زبان ءَ چہ اثرمندی ءِ نشون دار انت۔ لب قبر، طلسمی جادو، مداری، پرک، پکت، افسوز، چوک، مساڑ ءُ دگہ باز۔ چوشکہ بابا ملنگ شاہ ءِ قلمی سیاہگ مارا دست نہ کپتگ، البت ہر شعرے کہ گشندہاں یا آئی ءِ مریداں چہ اشکنگ بیتگ، اشانی وانگ ءُ تپاسگ ءَ چہ اے گپ جوانی ءَ پدر ءُ سہرا بیت کہ آئی ءِ شاعری ءِ سرا اردو اثرات است۔ اے اثراتاں ما تہنا جوڑشت ءُ لبزیات ءِ جہت ءَ نہ گندیں، بلکیں ہیال ءُ مارشت ءِ جہت ءَ ہوں ہمے رنگ ءُ دروشم ءِ پدرائی گندگ ءَ کیت۔ یک ءُ دو روچی است اے دنیا، اعتباری ہچ نیست۔ آ کج انت سلطان سکندر، یادگاری ہچ نیست۔ یا اے شعر ءَ بگندیت کہ اردو ءِ اثرات تچک ءَ سیل کنگ بنت۔ مبو شیدا گنوکیں دل، نئیت پر تو اے ماہیں گل۔ اے است انت طلسمی جادو، مداری کنت چم بندی۔ ہزاراں عاشقاں شاعر ملنگ شاہ چہ ہدا زانت انت۔ فرق انچو فقط است انت، نزانت علم ءُ غزل بندی۔ ملنگ شاہ ءَ پد اے سلسلہ کسانیں مدتے ءَ مہتل بیت، وہدے کہ نوکیں شاعری ءِ بنشت ایر کنگ بوت تہ سری مردمانی تہا میر گل خان نصیر، محمد حسین عنقا، آزات جمالدینی، عبدالحکیم حقگو، عبدالرحیم صابر، دوست محمد بیکس، اسحاق شمیم، محمد حسین عاجز، محمد قاسم ہوت، سید ہاشمی، مراد ساحر ءُ دگہ بازیں نام بلوچی شاعری ہاس دستونک ءِ دیمروئی ءَ وتی کرد ءَ ساز انت۔ چوش کہ اے دستونک ءِ بنداتی زمانگ بیت، پمیشکا مارا اے شاعرانی گورا اردو ءُ فارسی ءِ اثر تچک ءَ گندگ کاینت۔ دیمترا یک یک ءَ اے شاعرانی گورا ہمے میل ءُ چاڑانی تپاس کنیں۔ میر گل خان نصیر کہ بلوچی نوکیں شاعری ءِ سرخیل گوشگ بیت، آئی ءَ وتی دل ءِ لہڑ ءُ جوزگانی درشان گیشتر ماں لچہانی تہا کرت۔ بلے چیزے دستونک ہوں آئی ءَ پر بستگ کہ ہمے اثراتاں چہ در نہ انت۔ میر محمد حسین عنقا ہوں سری زمانگ ءِ شاعر انت ءُ آئی ءَ ہم بندات ءَ اردو ءُ فارسی زبان تہا شاعری کرتگ۔ آ وہدے بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوت تہ آئی ءَ لچہ ءِ بدل ءَ دستونک ءِ نیمگ ءَ ہاسیں دلگوشی دات۔ چوشکہ آ یک پہتمیں ازمکارے ات، پمیشکا آ وہدے اے نیمگ ءَ دلگوش بوت تہ آئی ءَ نہ تہنا بلوچی دستونک ءِ مہکم کنگ ءَ اہمیں کردے سازت، بلکیں آئی زبان ہوں نصیر ءِ نسبت ءَ چہ بلوچی تب ءَ گیش نزیک ات۔ بلوچی شاعری ءَ واجہ عنقا اولی شاعر ات کہ آئی ءَ وتارا چہ فارسی ءِ کنٹگاں گیشینت ءُ ماں بلوچی زبان ءَ شاعری بنگیج کت۔ اے وہداں شاعری گوں فارسی ءَ انچو لوڑ توڑ ات کہ خیال فارسی ءِ، زبان فارسی ءِ، بند ءُ بوج فارسی، تنگ بزاں بحر فارسی۔ ہما وہداں عنقا ءِ گالوار بزاں آواز چوش اتک: کاگدیں لنٹ پن ءُ مزواک انت، دل ءِ دا ہون ہون چاک چاک انت۔ عنقا ءِ شاعری ءَ اردو فارسی زبان ءِ اثرات ءِ بدل ءَ بلوچی زبان ءِ جتائیں گالوارانی رنگ گیش گندگ کیت۔ آئی ءَ بلوچی ءِ کساس دراہیں ہندانی لبزیات وتی شاعری ءِ تہا جاگہ داتگ۔ اشانی ہمراہی ءَ براہوئی زبان ءِ ہوں بازیں لبز ءُ جوڑشت آئی ءِ شاعری ءِ تہا گندگ بنت۔ عنقا ءِ زبان ءِ ہستیں یک ءُ دو گالواراں ہور شریدار بوگ ءِ بنی سوب اش انت کہ تاں اسکول ءِ نوبتاں آ مچ ءَ بوتگ کہ اود ءِ زبان سک ہور تور انت۔ کیچی، پنجگوری، براہوئی، کلاتی ءُ چاغے ءُ خارانی گالوار ءَ گپ جنوکیں مردم جاہمنند انت۔ پدا واجہ چیزے وہد ءَ کاہان ءَ بوتگ، اود ءِ گالوار چہ برزی ایندگہ گالواراں کم ءُ باز پرک کنت۔ پدا 10، 15 سال کراچی ءَ گوازینتگ، اود ءِ تران بیر ہم چیزے اثر کرتگ۔ ماں ریڈیو بلوچی مجلس ءِ بنگیجی ءَ گوں بازیں شاعر بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوتگ۔ اشانی تہا یک نامے عبدالرحیم صابر ءِ انت۔ صابر ءِ شاعری ءِ تہا اردو ءُ فارسی اثرات سک باز گندگ کاینت۔ آئی ءِ بازیں شعرانی وانگ ءَ مردم گمان کرت نہ کنت کہ اردو فارسی زبان ئیگ انت کہ بلوچی۔ پہ درور جہل ءِ شعراں بچار۔ منزل عشق سک خطرناکیں، عقل بسیار اگرچہ چالاکیں، تو مئے محرم کدی نہ بئے زاہد، سینہ تئی کینگ ءَ چہ ناپاکیں۔ یا کہ پہ سیر چمن نیک نام آہگا ایں، گل و گنچہ مست انت کہ جام آہگا ایں۔ تو صابر دل ءِ دیدگاں فرش ءَ راہ کن، مروچی آ شیریں کلام آہگا ایں۔ عبدالحکیم حقگو ہوں سری زمانگ ءِ شاعر انت۔ آئی ءِ شاعری ءِ تہا مارا اردو و فارسی لبزانی ہمراہی ءَ فارسی جوڑشت و باز جاہاں تچکا فارسی ہیال ءِ گاجیلی رنگ ہم گندگا کئیت۔ آنکہ شبے ما وابا دلبر پہ ہورے دابا، مئے ہوشی برتہ بوتہ ما آسری گنوکیں۔ در وابا ناگہانا بے شک بے گمانا، بے تیر و بے کمانا، تیرے جتے کشوکیں۔ من نیم مرغ بسمل، نے ورد و واب حاصل، آ ہمچو سنگ ءَ سنگدل، زہما عجب جنوکیں۔ چما خمار کنتیں، ساہا افگار کنتیں، مارا شکار کنتیں، صیاد لوف کنوکیں۔ طوطی زبان ئے تو، بلبل نوائی ئے تو، حقگو غمام ئے تو، نادر ہبر کنوکیں۔ یا کہ منا کہ چو تہی زلفاں پریشان، دپ ءِ دنتان ردیں قطار افواج، عجب زلف ءِ سیاہ چو لیل یفشے، میان مود و نہال قدیں گرے حاج، کنت گوں جلوہ ءِ جن و ملائک، چہ حوراں و پری انسان وتی راج۔ منا حقگو بہ دیدارا ہدوکاں کہ استاں مشرب ءِ درگاہ ءِ محتاج۔ یا آؤ اگر بکندی تئی حسن ءَ دلبری، اچ وت گلیز بیتیں دشتا کجا چری، اچ حسن جوانیا تو ئے حورانی دروری۔ شرمندگ انت چہ تو زہرا و مشتری، نرم و لطیفیں تبہ تئی چمن ماہ زری۔ حقگو زبانیں بے تو دستی ءَ کئے گری۔ یا اے شعر ءَ بچارت کہ لبز، ہیال، ترکیب درا چٹا اردو و فارسی رنگ ءِ تہا۔ فراق ءِ آسا دل ستکگ کبابیں، مکن مارا چہ وت ہچبر فراموش۔ پہ دیدارے چہ تو من مستحقاں، نقاب ءِ من چہرہ ءَ اچ من مکن چوش۔ منا تنیگ پہ دیدار ات گلندان، امید ءِ آبرو داراں کناں نوش۔ چہ تئی عشقا گردی حقگو پہ خاموش، مبے غافل پہ من چو خواب ءِ خرگوش۔ اے وڑا بچاریں تہ حقگو ءِ گورا نہ تہنا زبان ءِ جہت ءَ اردو و فارسی ءِ اثر گندگ ءَ کئیت، بلکیں آئی ءِ ہیال و مارشت ءِ ہمراہی ءَ ہمے زبانانی ترکیب و جوڑشت ہوں تچکا بلوچی ءِ تہا جاگہ داتگ۔ آئی ءِ شاعری ءِ تہا چوشیں بے شماریں لبز و جوڑشت، شبین و چیدگ گندگ ءَ کئیت کہ بلوچی ءِ نہ انت، چوش کہ آنکہ، شبے، در وابا، نیم مرغ بسمل، فگار، صیاد، نادر ہبر کنوک، خیش، مشت خاک، بہ حکم لولاک، نصیحت، خوبان، نرگس، زلف پریشان، افواج، مشرب درگاہ، لطف خدا، نصرت داور، کسرو ماڑی، بوس و کنار، غافل، خواب خرگوش، آداب گفتگو، غلیظ، زہرا و مشتری، لطیفیں تبا، فراق، مستحق، چہرہ، امید آبرو، کرہ تاراں، کرہ ناراں، در حقیقت و دگہ بے شماریں لبز انت کہ آئی ءَ وتی شاعری ءِ تہا جاگہ داتگ انت۔ اے دور ءِ بلوچی غزل ءَ فکر و خیال ءِ برزی، جوانیں شبین و چہر، وشتامیں و شیرکنیں لبز نہ گواہیت۔ واجہ عبدالحکیم حقگو گوشیت، اگر دارے گوں من صبر و وفائے، کناں عرضے گوں تو گر تو گرے ہوش۔ غزل ءِ زبان چوش نہ بیت، اگر، گر، گرے، تو، تو بے تامیں تکرار۔ دوست محمد بیکس و قاسم ہوت دو انچیں نام انت کہ آہاں وت و مزنیں کساسے شعری مڈی یلہ نہ داتگ، بلے اے دوئینانی پنت و سکین ءِ پدا بلوچی شاعری ءَ دو انچیں نام رست کہ بلوچی شاعری آس دستونک ءِ پیشانی ءِ براہ انت۔ واجہ ساحر دوست محمد بیکس ءِ دلبڈی و سکین ءِ پدا بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوت۔ ہمے پیما قاسم ہوت ءِ رندی اڑ ءَ سید ہاشمی ءَ را بلوچی شاعری ءِ پڑ ءَ وتی گامانی ایر کنگ ءَ کڈن کت۔ دوست محمد بیکس بندرا اردو زبان ءِ شاعرے ات۔ 950 ءِ دہک ءَ بلوچی شاعری ءِ نیمگ ءَ اتک۔ آئی ءِ باز کم شعر تاکانی تہا دست کپنت، بلے ہرچی کہ چاپ بوتگ، اشانی وانگ ءَ چہ انچو سما بیت کہ آ دستونک ءِ یک مہتمیں ازمکارے ات۔ بلے آئی ءِ شاعری ءَ وہدے لسانی بنیات ءَ تپاس ئے، تہ اردو شاعری ءِ کیگانی و لبز جوڑشت ءِ کارمرزی جوانی ءَ گندگ کیت۔ پہ درور، یک برے شہم کتہ انگا گنوک و گاراں، در بدر کوچہ کوچہ من ترا را چاراں۔ سہب و بیگاہ تئی یادا پریشان تراں، زندگی تلخ منی بیا کہ جگر بیزاراں۔ نصیحت دوستا منی وقت ء بگندے تو ہم، دیم پہ ویران ء روئے یل دے درستیں کاراں۔ یا کہ ترا نفرت شراب و چنگ و رباب، منی سجدہ ء جائیں ساقی ء در، منی زندگی ء ماصل شعر و شراب، تئی کار مسیتا شام و سحر۔ من جادہ نشین، تو پردہ نشین، من سوختہ جگر، ترا چے خبر؟ من بے کس و بے سد، حالا وتی، منا مافیا و دنیا ء نیستیں خبر۔ بے کس ء گورا اردو ء ہیال و جوڑشتانی ہمراہی ء اردو لفظانی ہوں گنجے گندیں کہ اے وڑا دیما کاینت۔ دربدر، کوچہ بہ کوچہ، پریشان، تلخ، نفرت، ساقی، ماصل، شام و سحر، جادہ نشین، پردہ نشین، سوختہ جگر، مافیا، قابل، قاتل، ساحل، صیاد، روز محشر، کاتب تقدیر و دگہ باز۔ محمد قاسم ہوت ء بازیں شعر اومان و بلوچی ء چاپ و شنگ بیتگ انت کہ بلوچی دستونک ء بنداتی دروشم انت۔ آئی ء گورا ہوں اردو و فارسی اثر تچکی ء گندگ کیت، بلکیں آئی ء باز جاہاں اردو شعر تچکا وتی شعرانی تہا جاگہ داتگ انت۔ مرزا غالب ء شعری ء گیگان ء بگندے، غالب گوشیت، گر ہاتھ میں جنبش نہ سہی، آنکھوں میں تو دم ہے، رہنے دو ابھی ساغر و مینا میرے آگے۔ وہدے کہ قاسم ء شعر چوش انت، ساقیا پر کن بدے، دستا مدار نام خدا، پیالہ نیست مبی، چنکے تہا نوش کناں۔ آئی ء گیشتر شعرانی تہا مارا اردو و فارسی لفظیات، جوڑشت، شبین و چیدگانی دروشم گندگ کیت۔ کرت بدنام، دلا جان و وفا ء سوگند، حاصل عشق کجا گنداں کہ انچوش کناں۔ نفس طوفان حیات کاشل ء نارند شگان، باز کولنج ستم گر جناں بیہوش کناں۔ آفریں سوز محبت ہمے انجام نبی، اوت خاموش شتاں مرگا مئی نوش کناں۔ قاسم ء بازیں تنگانی بزاں بحرانی تہا دستونک گوشتگ۔ اے وڑا دستونک ء درشانی امکان ء تہا گیشی آورتگ، بلے فکر و ہیال ء ہمراہی ء آئی ء ایندگہ زبانانی لفظیات و جوڑشت بلوچی دستونک ء تہا مزنیں کساسے ء کارمرز کرتگ انت۔ اگاں اشانی نقشے بکشیں تہ اے رنگ ء درا بنت۔ دل ء بے درد، شور ء ناگمان، فکر دوست، خون ارمان، حیات زندگی، سوز شفا، حقیقت راز انسان، نماز عشق، بار غم، ثواب روح، بنام دوست، آبرو جفا و دگہ بازیں۔ اے وڑا ما گندیں کہ قاسم ء دگہ زبان ہاس فارسی ء حرف اضافت ء چہ باز کم۔ اے وڑا ما گندیں کہ قاسم ء دگہ زبان ہاس فارسی ء حرف اضافت ء چہ باز کار گپتگ و تچکا اردو زبان ء شعر بلوچی گوناپ داتگ و وتی دستونکانی بہر جوڑ کرتگ۔ ہمے پیما اسحاق شمیم ء شاعری ہوں چرے اثراتاں ہورت نہ انت۔ آئی ء باز کم دستونک تاکانی تہا چاپ بوتگ، بلے ہرچی کہ مارا دست کپتگ، آہانی وانگ ء چہ تچکا سما کپیت کہ آئی ء بلوچی شاعری اردو و فارسی زبان ء رندپدی ء نویسگ بوتگ انت۔ آئی ء گورا ہم مارا انچیں لبز و جوڑشت گندگ ء کئیت، چوشکہ آہ تاثیر، سامان سفر، چشم آہو، زلف مشکین، لب شکر، دنتان موتی، درکنار و دگہ۔ چشم آہو، زلف مشکین، مار گردن دلبرے، دین شت، ایمان شت، یک نظرا کاپرے۔ لب شکر، دنتان موتی، سرخ گلاں درکنار، ہر کسا حیران کنتیں بے نقابا یک برے۔ ہم زمانگیں شاعرانی پربند اردو ء ہوار جتگ انت۔ وہی پیم بحر و وزن ء بگر دانکہ فکر و حیال ء پڑا ہر جاگہ ء گیگانی ء راج بوتگ، بلکیں بلوچی ء تہا انچیں پربند ہم گندگ ء کاینت کہ اگاں اشاں اردو یا فارسی کتابے ء تہا جاگہ بدیئے ہم کس نہ گوشیت کہ ایشی ء بہر نہ انت۔ قاصد نامہ بر، گلچین، حوصلہ، آرزو، دلربا، شمع، پروانہ، عزم جوان، فغان و دگہ چوشیں بازیں لبز و گال بلوچی غزل ء بہر بوتگ۔ بلوچی زبان ء بنداتی دستونکاں وانئے تہ سما کپیت کہ بلوچی دستونک چہ اردو و فارسی زبان ء دستونکاں اثر زور انت۔ ہمے زمانگ ء کہ بلوچی زبان ء نوکیں شاعری ء بنیات ایر کنگ بیت تہ اردو و فارسی شاعری ء صدانی سال ء سفر برتگ و نوکیں چاڑ و میلانی سیمسر ء سر ات۔ ہاس اردو دستونک بازیں میل و جنزانی ساہگ ء ردوم زوران دیمرئی ء برزیں حد و حویلے ء اوشتاتگ۔ وتی درشانی صورت ء گوں پدر بیت۔ ہمے زمانگ ء دیمرئی پسند لیکہ ء پدا یک مزنیں لبزانکی جنزے ماں اردو زبان ء ہمراہی ء ایندگہ زبانانی تہا برجاہ ات۔ اردو شاعری ہم مزنیں پرشت ءُ پروشے ءَ چہ گوزان پہ وتا جتائیں درشانداب ءُ جتائیں رنگ ءُ آئلی ءِ گیشینگ ءَ سوبین بوتگ ات۔ بلے وہدے نوکیں بلوچی شعری سفر بندات بیت تہ اردو زبان ءِ عصری شاعری ءِ گیگان ءُ رندپدی ءِ بدل ءَ سری زمانگ ءِ گیشتریں شاعر چہ اردو ءُ فارسی شاعری ءِ عہدی رنگ ءِ رندپدی ءَ کنگ ءَ گندگ ءَ کاینت۔ بزاں بلوچی بنداتی دستونک چہ اردو کلاسیکل دستونک ءَ اثرمند ات۔ ایشی ءِ سبب ءُ علت باریں چی انت، بلے اے گپ وتی جاہ ءَ تچک انت کہ بلوچی بنداتی دستونک گیشتر ہمے رنگ ءُ داب ءِ تہا وتی پدرائی ءَ کنت۔ جہل ءَ داتگیں شعر کہ ہما زمانگ ءَ چاپ بوتگین انت، ایشی ءِ وانگ ءَ چہ اے ہیال ءِ گواچنی پدر بیت۔ خیر بات ساقی ءِ میخانہ ءِ خیر، جام ءِ ءُ شیشگ ءِ پیمانہ ءِ خیر، ابتدائے شپا بگر تاں سحر، شمع لوٹیت وتی پروانہ ءِ خیر۔ مرچی میخانہ ءَ واعظ اتکگ، بات صبح ءِ خیر، پیمانہ ءِ خیر۔ پرے نیمگا چمکیت بجلی، یا الہی ایشی کاشانہ ءِ خیر۔ ہمے زمانگ ءَ چیزے انچیں نام اوں است کہ آہاں نہ تہنا بلوچی زبان ءِ دامن چہ درآمدیں لبز ءُ جوڑشت ءُ چار ءُ شبیناں رکینت، بلکیں بلوچی شاعری ءَ را تچکا وتی کلاسیکل شعری روایت ءَ گوں ہمگرنچ کنگ ءِ شعوری کوشست کرت ءُ بلوچی دستونک ءَ را وتی گلزمین ءُ ہمود ءِ چہر ءُ شبین ءُ زگریں بلوچی لبز ءِ کارمرزی ءَ را رواج دات۔ بلوچی شاعری ءِ وشبہتی انت کہ وتی بنداتی دور ءَ آئی ءَ چیزے انچیں نام پیداک کرت کہ آہانی جہد ءَ بلوچی دستونک وتی ہندی رنگانی تہا رجت۔ ہمے وڑیں نامے سید ہاشمی ئیگ انت۔ سید ہاشمی ءِ شاعری ءِ وانگ ءُ تپاسگ ءَ چہ زانگ بیت کہ آئی ءَ پہ زانت رواج گپتگیں شعری رنگ ءُ درشان ءَ چہ وت ءَ رکینت ءُ پہ وت ءَ جتائیں راہ ءُ رہبندے ٹہینت۔ پمیشکا مارا آئی ءِ بنداتی شاعری ءِ تہا اوں اردو ءُ فارسی زبان ءِ ہچ وڑیں اثر گندگ ءَ نئیت۔ آئی ءِ سرجمیں شعری سفر ءِ بابت ءَ چارمی در ءَ گپ جنگ بیت۔ ادا تہنا آئی ءِ اولی شعر کہ دستونک ءِ تہر ءِ تہا انت، دئیگ بیت، تہ اے زانگ بیت کہ آئی ءِ شاعری اچ وتی بندات ءَ چہ دری زبانانی اثراتاں پہک رکتگ۔ ناگمانی چست بنت درکاینت اپارگ منی، من دپا داراں نبیت دل لہڑ جتیں دارگ منی۔ تئی گماں گاراں منی رنگ ترتگ، زرد ءُ زلور گران کپتگ، دژمن ءُ دلواہاں پجارگ منی۔ آدم حقانی اوں سری زمانگ ءِ دستونک گوشیں شاعرانی تہا شمار کنت۔ آئی ءَ شعری ازم ءِ سرا مزنیں دزرسی است ات۔ آئی ءَ بازیں تنگانی بزاں بحرانی تہا شعر گوشتگ ءُ وتی ازمی زانت ءُ سما پدر کرتگ۔ لسانی بنیات ءَ اگاں آئی شاعری چارگ بیت، تہ آئی گورا اردو ءُ فارسی لفظیات ءُ چہر ءُ شبین ءِ کارمرزی گندگ کئیت۔ مدام ماں عشق ءِ بند ءَ خوار ءُ زار انت، بچار اش تو اگاں باور ندارئے۔ ہمیشہ لاگر ءُ ہشک ءُ ضعیف انت، پہ آسر داں سچنت آ اضطرارئے۔ بلے زانیں کہ عشق ءِ مقام ءَ تاں محمودیں مکان ءَ دیم دارئے۔ بے صحبت ءَ گلیگ ءَ دل محفل ءَ نہ لوٹیت، باگار ءَ گل مہ بیتیں آ بلبل ءَ نہ لوٹیت۔ آدم وتی دل ءَ را گوشتہ مزور گل ءَ را، حقانی گوشت گل ءَ را، گل بلبل ءَ نہ لوٹیت۔ دگہ دستونکے لہتے رنگ بچارت کہ فارسی چہر ءُ شبین ءَ چکار انت۔ وہدے کہ رنجی گرنچ ءُ ہردیں کہ بشکندی گلے، قدا پہ سرو ءِ سنبلے، ترانا پہ باگ ءِ بلبلے۔ دوست اچ گلا تازگ تریں، اچ سنبلاں بارگ تریں، اچ بلبلاں چابک تریں، دوست مور ءِ نقشیں بانزلے۔ مود کنلیں، چم کنجلیں، لنٹ سہر دنتان چوٹلیں، رک ململیں، دپ شکلیں، دوست ترانگانی شانتلے۔ ہمے زمانگ ءِ دگہ اہمیں نامے مراد ساحر ئیگ انت۔ مراد ساحر بلوچی دستونک ءِ ہما نام انت کہ آئی ءَ وتی ساچشتی زور ءُ توان ءَ گوں بلوچی دستونک ءَ را ازمی، بنگپی ءُ تکنیکی حوالگاں برز ءُ بلندیں مقامے ءَ سر کت۔ ساحر ءِ سری زمانگ ءِ شاعری چہ اردو ءَ اثرمند ات، پمیشکا آئی ءِ بنداتی شاعری ءِ تہا اردو ترکیب، چہر ءُ شبین ءُ چیدگانی کارمرزی گندگ ءَ کئیت۔ اے روایت ءَ بلوچی نوکیں شاعری ءِ بنداتی زمانگ ءِ لس شاعرانی گورا گندگ۔ ساحر ءِ سری زمانگ ءِ شاعری چہ اردو ءَ اثرمند ات، پمیشکا آئی ءِ بنداتی شاعری ءِ تہا اردو ترکیب، چہر شبین ءُ چیدگانی کارمرزی گندگ ءَ کئیت۔ اے روایت ءَ بلوچی نوکیں شاعری ءِ بنداتی زمانگ ءِ لس شاعرانی گورا گندگ۔ اے درگت ءَ واجہ ساحر وتی گلگدارے ءَ چوش اشارہ کنت ءُ گوشیت، شروعات ءِ شاعری منی ہمے ڈول ءَ ات کہ آئی ءِ تہا اردو رنگ گندگ ءَ کئیت۔ آئی ءِ وجہ ہمیش ات کہ ما وتی ہنکین ءَ چہ دور اتیں۔ ما وانگ دگہ زباناں چہ دربرتگ ات۔ آئی ءِ اثر مئے سرا است ات، گڑا میزان میزان ءَ چہ آئی ءِ اثرات ءَ من وتا کشان کت کہ اگاں من چیزے بگوشاں، گڑا ایوکا وتی زبان ءِ تہا بگوشاں۔ ساحر ءِ سری زمانگ ءِ شاعری ءَ گل، بلبل، باگ، بوستان، ظالم، قفس، صیاد ءُ ہمے وڑیں چہر ءُ شبین ءِ کارمرزی گندگا کیت کہ اردو شاعری ءِ اثرات ءَ پدر کننت۔ بلے چوش کہ مراد ساحر ءَ یک درچ ءَ وتی شعری سفر برجاہ داشت، پمیشکا آئی ءِ شعری ردوم ءَ گوں آئی زبان زگریں بلوچی رنگ ءُ بلوچی تب ءُ میل ءَ گوں ہمدپ ءُ ہمتنگ انت۔ بنا کن انچیں آئے ناتوانیں دل جہان ءَ سوچ، قفس ءَ ظلم ءَ صیاد ءَ گوں باگ ءُ بوستان ءَ سوچ۔ شربنداں، اے نبشتانک من چہ بلوچی دستونک کتاب ءَ زرتگ ات کہ رحیم بخش مہر ءِ نبشتگیں کتاب انت۔ ءُ اے کتاب چاپ بوتہ 2014 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوت۔ History maker Balochi.